እግዚአብሔር ኩሉ ጊዜ እንታይ ሰናዩ እዚ ጋሻ ክብሎ ጸናሐሲ ኮም ይሐስብ ነይረ ትማሊ ዜና አልጀዚራ ነይረ ኣብ ጋዛ ዝኸውን ዘሎ ነገራት ንሪኦ ኣለና ምሽ ሓቀይ ብዙሕ ነገር ዝኸውን ዘሎ ኣብ ሱዳን ኣብ ዩክሬን ኣብ መላእ ዓለም ማለት እዩ እግዚአብሔር ስለ ዝረዳእና ኢና ኣሕዋተይ ብሂወት ዘለና ኩሉ ጊዜ ከም ምንታይ ንወስቶ ኢና ትሑዝ ንገብሮ ኢና እግዚአብሔር ተዘይ ሓሊካ ንከተማ እግዚአብሔር ተዘይ ሓሊዋ ማንም ታክገብራ ይክልኒ ክሕሎ ኣይክልኒ ያሱ እንታይ ኢልዎም እቲ ዘጽልለሎም ካብኣታቶም እንታይ ገይሩ ተኣሊሉ ማለት እዩ ስለዚ ነገራት ኣብኡ ዝኸውን ዘሎ ንምንታይ ኮይኑ እግዚአብሔር እዩ ዝምልሶ ንሕና ንዕኡ ክንምልስ ዓቕሚ የብልናን ግን ንሕና እግዚአብሔር ስለ ዝረዳእና ምሕረቱ ስለ ዘብዝሓልና ስሙ ይባረኽ እስከ ብጣቂት ነመስግኖን እግዚአብሔር ዝረዳእካኒ ንበሎ ነዚ መዓልቲ ዝክር ህይወት ዝሃብካኒ ዝደገፍካኒ ብዙሓት ኣብ ሆስፒታላት ኣብ ካልእ ነገራት ኣሎ ኣነ ንስኹምን ግን ደቂስና ተንሲና እንደገና እንታይ ንገብሮ ኣለና ነምልኾ ቃሉ ንመሃር ኣለና ስሙ ዝተባረኸ ይኹን ኣብ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣምላኽ መስገን ሓደ ጥቕስ ከነውፅኢና ራእይ ዮሐንስ አይ ዶንት ኖ ፓስተር ብዛዕባ ራእይ ዮሐንስ ከንብብ ፀኒሑ ክገርመኒ ፀኒሑ ማለት እዩ ራእይ ዮሐንስ ምዕራፍ ሓደ ካብ ጥቕሲ 9 ክሳዕ ጥቕሲ 11 ይራኣየና ኣሎ ብስክሪን ሓቀይ ምሽ ስክሪን ይራኣየና ኣሎ اوكي راي معرف حدا تقسي شعات تخسع 11 سوري عي رأي نسلا زولي بس اوكي خلينا نبوينا التقسي انا يوحنس حاوكم ابتي يسوس زولو تقببان منغستن تعقستن مماقلتهم منتي قال املاح منت مسكر يسوس ابتا باطموس تبهال دسيت نبركو بمعالت قويتا بمنفس كونكو بدحريكا نزل تريو زولها أم مصحف صحيفكا نابتنا إفيسون سيميرينا بيرغاموس تياتران سارديسن فيلادلفيان لودوكيان زلوا شوعات محبرات تايقبرو سددو زبل كم ناي ملكات زبالة برتوع دمت انتاي قبركو سمعو خيب لنا بدحرو قلت مسبالنا تزاربو خريو خلونا يسوس كريستوس انتاي كم زرعي مثلي كم زرعي نلو ما انتي ارستي ملختي نابتن شوعات محبرات እግዚአብሔር ንዓይኒ ተዛሪቦን ንሕና ካንታይ ክንወስዲና ኣብነት ኣፕሊኬሽን ክንወስዲና ኣብ ዮሐንስ ዘሎ መልእኽታት ማለት እዩ ስለዚ ዮሐንስ ኣብ ምንታይ ኮይኑ ነዝራእይ ዝሪኦ ዘሎ ኣብ ጳጥሞስ እዚ ንሪኦ ዘለና ንጉስ ደሜንሽን ይበሃል ካብ 81 ክሳዕ 96 እንታይ ዝገበረ እዩ ዝመርሐ እዩ ቄሳር ናይ ሮም ኮይኑ ዝመርሐ እዩ ኣብዚ ዓመታት እዚ እዞም ስድራ ቤት እዚኦም ንዝክር ተኮይና ኣብ ማቴዎስ ምዕራፍ 24 ጎይታ እንታይ ኢሉ ነቲ እምኒ ንዓረ እዮም ስበልዎሲ እንታይ ኢሉ ተዛሪቦም እምኒ ኣብ ልዕሊ እምኒ እንታይ ክትገብሩን ኢኹም ኣይክትርእዩን ኢኹም ኢሉ ተዛሪቦም ነይሩ ንሃዋርያት ብ7 ዓመተ ምህረት ሓው ነዚ ቲቶስ ዝበሃል ንኢየሩሳሌም ታክገብሮ ከሎ ኢና ንሪኦ ከፍርሶ ንእስራኤል ከፍርሳ ከሎ ኢና ንሪኦ ነቶም ህዝቢ ኻና ምንታይ ወሲድዎም ናብ ሮም ማሪኽ ወሲድዎም እዚ ምስ መፀ ኸዓ እዚ ናይ ሂዳያን ኣይኮነን ተሲእዎም ወይ እውን አንጻሮም ኮይኑ ንመን ክትንስኦም ከሎ ኢና ንርኢ ንክርስቲያን ነቶም ንክርስቶስ ኣሚኖም ንክርስቶስ ዝስዕቡ ቅዱሳን እንዳክገብሮም ከሎ ኢና ንሪኦ ከሳድዶ ከሎ ኣብተን ዝፀናሓለን ዓመታት ማለት እዩ ስለዚ መንግስቲ ቄሳር እንታይ ውሳኔ ወሲኑ ሓደ ሰብ ገበን ተገይሩ ገበነኛ እንተኮይኑ ናብ ምንታይ ሰድዎ ነይሮም ናብ ጳጥሞስ ኣው ክእሰር ማለት እዩ ኣብ ሰዓትወ ኣይወፅእን እዩ ማለት እዩ ስለዚ ዮሐንስ ብክልተ ምክንያት እዩ ኣብ ጳጥሞስ እንታይ ገይሩ ነይሩ ተኣሲሩ ንቄሳር እንታይ ይገብርኔ ኣይሰግድኔ ስለ ዝበለ እንታይ ኢሉ ንቄሳር ኣይምብርከኽኔ ኣይሰግድኔ ኢየሱስ ክርስቶስ እንታይ ጎይታ ስለ ዝበለ ንኢየሱስ ጥራይ እንታይ ዝግባእ
ስግደት ስለዝበለ እንታይ ክኾን ኮሎ ኢና ንሪኦ ናብ ጳጥሞስ ተወሲዱ ኣብ ጳጥሞስ ክእሰር ኮሎ ኢና ንሪኦ ስለዚ ዲሜንሽን ኩሉ ሰብ ከም ኣምላኽ ንዓይካ ክሰግደለይ ኣለዎ ዝብል ትእዛዝ እንታይ ገይሩ ኣውፅዩ ኣነ ዛ ሓማም እዚኣ ብጣዕሚ እንዳ ትገርመኒ እግዚአብሔር ካብዛ ሓማም እዚኣ ሓልወና ኣሜን ኣይትብሉ እንዲሁ ጀሚርካ ንኽትውድእ ዝረዳእካ እግዚአብሔር ይሕዋተይ ናቡከደነፆር ኣብ ምዕራፍ 3 እንታይ ገይሩ እግዚአብሔር ኣምላኽ ስልጣን ይህቡ ኣብ ምዕራፍ 2 ዳንኤል ከይድና ክንሪኦ ከለና ነቲ ስልጣን ዝሃቦ መን እዩ እግዚአብሔር እዩ ዳንኤል ብራይ ርእይዎ ነይሩ እግዚአብሔር ንዳንኤል እንታይ ገይርዎ ነይሩ ብራይ ኣርእይዎ ነይሩ መን ከም ዝነግስ ማለት እዩ እቲ ስልጣን ምስ ሃቦ ግን እንታይ ኢና ንርኢ ናቡከደነፆር ዲማንድ ገይሩ ምስልናቱ ገይሩ ሲ ሰባት ንዓይ እንታይ ግበሩለይ ይስገዱሎ ኢሉ ኣዋጅ ኣውፅዩ ብድሕሪ ከይድና ክንሪኦ ከለና ኣሌክሳንደር ታይቤሬስ ክላውዲዮስ እሞዳታ ኔሮ እዚ ከዓ መፅዩ ማለት እዩ እንታይ ዝብል ኣዋጅ ኣውፅዩ ማንም ሰብ ንዓይ እንታይ ክገብር ኣለዎ ክሰግድ ኣለዎ ከምኡ ስለዝበለ ዮሃንስ ከዓ እንታይ ኢሉ ንዓኻ እንታይ ኣይግባእን እዩ ስግደት ኣይግባእን እዩ ስግደት ዝግባእ ነቲ ሓይሊ ሞት ሲዕሩ ዝተንስአ ሰማይን ምድርን ዝፈጠረ ጎይትነት ሕልቅነት ስልጣናት ንኩሉ ፈጢሩ ሳስቴን ዝገበሮ ኢየሱስ ንዑ ጥራይ ስግደት ዝግባእ ከምኡ ኢሉ ኣይሰግደልካን እየ ንዓኻ ኢሉ ትፈልጡ ዲኹም ንኣምላኽ እሙን ክትከውን ከለኻ ፐርሲኪሽን ከም ዝጅምረካ በዛ መንገዲ እዚኣ ብፅድቂ ከይዝደለየ እንታይ ክኸውን ይብለና ክስደድ ይብለና ማለት እዩ ነቲ ነገር ሪጀክት ስለ ዝገበሮ እንታይ ክኸውን ከሎ ኢና ንርኢ ውፅኢቱ ስሜርና ማሕበር ዋጋ ክትከፍል ኮላ ፊላደልፊያ ማሕበር ዋጋ ክትከፍል ኮላ አንቲፓስ ክንሪኦ ኢና ኣብታ ጴርጋሞስ ትበሃል ማሕበር ከም ዝተቐተለ መስዋዕቱ ኮይኑ እንታይ ከም ዝኾነ ከም ዝሓለፈ ኣብ ምዕራፍ 6 ራእይ ዮሃንስ ዝተሓረዱ ነፍሳት ርኢ ዮሃንስ ማእሲኻ እንታይ ትገብር ሕነ ትፈዲ ማእሲኻ እንታይ ትገብር ሕነ ትፈዲ ንጎይታ ነገራቶም ይሕሊፎም ክቡ ከለዉ ማለት እዩ ስለዚ ግሪካውያን ሮማውያን ኣማልኽቲ ምምላኽ ንጣዖታት መስዋዕቲ ምስዋዕን ብፍልስፍና ፍሉጣት እዮም ነይሮም ንምንታይ ክርስቲያናት ስደት ዘጋጥሞም ዘሎ መሲልኩም ኣብዚ ካልኦት ኣማልኽቲ ከምልኹ ፀኒሖም ጎይታ ምስ ተቐበሉ ነቶም ቅድሚ ሕጂ ዘምልኽዎም ዝነበሩ ኣማልኽቲ ንዖም እንታይ ንገብርኒ ኢና ኣይነምልኽኒ ኢና ክብሉ ጀሚሮም ንጣዖታት ምስዋዕ ንጣዖታት ምምላኽ ንዑ እምቢሎም ንጎይታ ክኽተሉ ምስ ጀመሩ ስደት ከጋጥሞም መፅዩ ጀሚሩ እምቢ ስለ ዝበሉ ኣብ መጽሓፍ ቅዱስ ከይድና ርዮ ንጽድቂ ዝነበሩ ሰባት እምቢ ዝበሉ ሰባት ፐርሲክሽን ከጋጥሞም ከሎ ኢና ንርኢ ስደት ከጋጥሞም ከሎ ኢና ንርኢ እንዳተሓዋወስካ ተኸይድካ ስደት ኣይመፀካኒ ስደት ዝመፀካ ማእሲ ጽድቂ ነብር ምስ ወሰንካ ስለዚ ካብ ጳጥሞስ እዩ ኣብዛ ጳጥሞስ እዚኣ ይተኣሲሩ ዘሎ ኦሬዲ ዓብ ሰብኣይ ኮይኑ ኣሪጉሎ ናይ እግዚአብሔር ነገር ዘገርም እንታይ ሎሞር እንዳዓበኻ ክትከይድ ኮለኻ ምስኡ ጥቡቕ ዝኾነ ሕብረት ተሊካ ሎሞር ውሽጥኻ እንዳበርትዐ ስጋኻ እንዳማህመነ ክኸይድ ኮሎ እቲ ናይ ውሽጢ ሰብካ እንታይ እንዳኾነ ይኸይድ እንዳበርትዐ እንዳሓየለ እዩ ዝኸይድ ኣብ እርግንኡ ተገሊጹሉ ናምላኽ ግዜ ይግድቦኒ ዓመታት ኣይግድቦኒ ዳንኤል ከይና ክንሪኦ ከለና መወዳእታ ራእያት ዝረኣዮ ምስ ኣረገ እዩ ምዕራፍ 8 ከይድና ክንሪኦ ከለና 11 ከይድና ክንሪኦ ከለና ራእያት ምስ ኣረገ እንታይ ገይሩ ሪዎ ስለዚ ኣብ ጳጥሞስ እንታይ ገይሩሉ ተገሊጹሉ ዶክተር ኣሳየን ዝበሃል ሓደ ግዜ ሬቨሌሽን እንዳምሃረ ከሎ እንታይ ዝዛረብኒ እዩ ኣነ ዝገርመኒ ኢሉ በቃ ዝገርመኒ ሕቶ ዋላ በቃ መልሲ ዋላ ሲኢነ ዘለኹስ ኢሉ ሰብ ሞር ናብ ኣምላኽ ምስ ቀረበ ሞር ናብ ኣምላኽ ፈሊጥዎ ክነብር ምስ ጀመረ ማእልያ ዘይብሉ ነገር ኣብ ህይወቱ ከጋጥሞ ይጅምር ኢሉ ናይ ዮሃንስ የምጾ ነይሩ ማለት እዩ ዮሃንስ ብፍቅሪ ዝፍለጥ ሰብ ነይሩ ንጎይታ ዝነብር ዝነበረ ሰብ ነይሩ ካብኡ ዝተበገሰ እንታኾን ከሎ ስደት ኣጋጢሞ ኣብ ጳጥሞስ ኮይኑ ነዘን 7 ማሕበራት ጎይታኻ እንታይ ክቦ ከሎ መልእኽቲ ክቦ ከሎ ኢና ንሪኦ ጳጥሞስ ስቲል ኣላ እታ ከተማ ማለት እዩ ከይና ክንሪኦ ከለና ኦኬ ናብቲ ሓሳበይ ክኸይድ ሕጂ ናብተን ማሕበራት እንታይ ኢና ጎይታ ዝሃቦ መልእኽቲ ተግሳፅን ናእዳን ዓስቡን ንማሕበሩ ሰለስተ ነገራት እዩ ተዛሪቡ ጎይታ ነተን ካብ መስመር ዝወፃ ገሲጹ ክመልሰን ከሎ
نتنا بصبوق نجارات ويكا صبوق نجار زلون كأنت حجبر كله كنقد كله عند جناها دحر موت كابز مدر مسكدنا بدحرو أبي وتوم زخون عصبي نعوق أنت حجبر كله كريم كله ينادر مالتي سأز عصبهم حاسبهم تحجبرو واقع خفو هيوتهم نمنكبو نقويتا كوبيو قويتا نجيرو مالتي سلازم نبتن محبرات كنا مجمرة بمن يجميرو بيفيسون يجميرو نمتى بيفيسون جميرو نزب الحساب متحف قدس مهاران كزاربو خلو إفيسون زعبيت كتما عنيرة كبابي كاب كلتا ميتش حكسا حموشتا ميتش حزبي زنبرة عنيرة عندنا سنتر نعملوه عنيرة قبل حجي تزاري بولو نيرة دقاقي بمالج أبت ختما خينا كنريو خلنا إذا أرد إمست بحال تاوتا وانتا يتقبر نيرة تملخ نيرة كابتن أبشعو زنبرة شوعات عبيت مقدسات حانت خبينه بزحات سبات كمل عالم انتي قبر نيرهم مسيوم نارت إمس سجدون يملوه نيرهم تاريخ كينا نريو أب قبرهارات مراف عصر شدش لي إجزاء أملاح نباولوس مسلعه وانجيل كبس مس نجرو أو بيد باولوس انتي جريز بلنا بالزح تأمرتن تأمرات مايتي نجارات كيرو كده ناي باولوس كي تعرف سبات وسيدهم أب حمومات عجان انت أبزلوا قوم تخلوا انتي خون نيرهم يفوز نيرهم نسلست عمت يسأنيهم أبي إفيسون أبي تمرتي أنت عند جبره وانجيل عند مهارة سلازي كاب حمسان سلسن حمسان شو عتن عمت مرتيو أو نيرو باولوس قويت هذا حفلهم زلوا عند جنا بيوهانس كيرو دحر سلاسن شمونتن عمتيو نزوم محبر يوم نذكر توقينا أبتنا يوش سبكم بحيل خطبرتو من فساوق باولوس زلاهم الأختي نفسه بإفيسون تناي من فساوق حساب نرقب أمني أب إفيسون متحفي بزح رخصات سلازنا برا تختما زي ما حبر زيا بوشتن بدقانيو نوت نيروا كلتا تشالنج نيروا أب قال إيرا بوشت خون خيلي وقال إيرا أب دقة يزخون أب زي ما حبر زيا قلنا تاي خاطري كلتا تشالنج خاطري كلتا نجار أبيوتهم تحققوا قلوا كجاتهم كله ينادري سلزي كنا هنريو خلنا ننتهينا كن أدوم كله مجمرة بتزنا أدوم كن جمرينا I think تتأصل له موبايل مزحف كرسكم تتكفت تصبوا نيرو دام ببناء تنكيد وصاني تأص حسابات حزينة حسابات كل ريونينا توصان زخنا جن كن ريونا سلزي كن أدوم كله ننتهينا نري جبر خان تعار خان تعجست خان نوتهم أوكيات سبات كتصارون كم زي كالكا نوتهم هارياتنا موزوب لجنا خنتاي حسوتي كوين كارغيب كامل لها لكن عبد التأشيد دشتكان تابلنا جناخه نتعانو نزوج الله له جبر نيك ألاين نسخة خان تايد جبر الله تسأل الله زنا جرزي ترغيب الله نزام محبرجا سناي جبر نيروا ندخاتات الترد محبر يعني را نزخ تامات الترد محبر يعني را وانجيل التوت أمنتي بتجزي عبير ذهبا وهبت نعم له كان تايز نبرت أمنتي محبر يعني را بس أنا يقبر قبر نيروم مالتي أنتي كان نيروم تدزب لك هذا محبر اليوم تعيت مرتحيزهم نيروم زمن وخفي كل جزء خفوق خوني actually أنتي عندك خير زمن ما تحف قدوس كنا قرنا خلو عندك وسخي خير أتزركس أزي خركسي أتزركس كأ أتزقدس كأ أنتي خوني أزي خقدسي ما تحف قدوس يقوم الزبل أب كلاي تيميتيوس معرف سلسلة تايز بلنا سبات فتوت جنزب تجاهرتي تفنقنقتي كم نعملك نرؤسهم تدلّا مهدأتها زمني كم خوني don't be surprised صحوفيا نتاعي كن قبر لنا نحنا هيوتنا أو خير تركبنا حتى نقع زلنا مالتي أبت مهدأتها زمن خون تباهيلو زلّو أباكم من أبيوتكم من أبيتكم من أبجزاكم من كي كون كن كت نقول لكم مالتي ما نمسك كوفاي بلالكاني عم بنبر فردي سخاخ خفت بال فعلت بيتين وعلو ببيننا أنا خفكن بلا بنبر فردي ما نم كوفاي بلالكاني سخاخ خفت بلا مالتي سلازي نتو تعيت مرتن تاجيرو مونيرو أتصنيهم حيزو مونيرو سقيلهم قاشات مرتن إسكالهم كتمت شغل خازوم محبر أي قبولو خانيهم sound doctrine تعنا زلوا تمرتج أبيتهم نيرو ما بيدو كم سبيرين تاي بحر نيرو باولوس مسمت قبرارات مراف عصر شو عته
مسرخوبهم انت يميلومو كنقرم متجمره ريجكت يقبرون اوكي اذا تبلو زلخ حق تخوينو اذا تزاربو زلخ تككل تخوينو نحنا غانتا خنقبرينا كنمرمرينا يلوم مالتي مسمرمرو እቲ ጳውሎስ ዝብሎ ዝነበረ ምስትናቶም ሒዞም ወጽኑ እንታይ ገይሩ ፊት ገይሩ ተሳማሚዑ ተዘይሳማዕ ነይሩ ግን ሪጀክትም ገበሩ ህዝበይ ሳን ፍልጠት ይጠፋሉ አብ ሆሴ አብ ዘመን ሆሴ ዝነበረ ህዝቢ ኮምፕሊትሊ ካብ ናይ እግዚአብሔር ሐሳብ ወጽዩ አብ ዓለማውነት ዝነበረ ህዝቢ ነይሩ مللاين تفلت محبر يعني را علاليا ديسر ناي مللا عقم نيرو ازا محبر زي داويت مولالي حدا ودنا حنت قالك حتى خلو تابتا افيسون معرف حموش زلاطني يزمص قليلو يلو يسبخني رسمعني نخنديا والد انتي غيري يبلو يلو قلص نيرو بسبكاتو كندي املاح زدلين قويتا خطقملن بقى ببزح نغرا زبسلا حدا مصي بدغ جلس طع بللكا يلو مالتي يوصالكا خم مسمر يلو اتا ديسن زلو قال ግን እንታይ አትገብር ይሉ ሸበላው ተሸብለል ያትብሎ ይሉ ገና ከመጽ ኾላ ያተላልዩ ይሉ ወችማኒ አይ ሪከመንድ ዩ ኩሉ ህዝብ ኩሉ አማኒ ናይ ወችማኒ መጽሐፍ ተዘንብ ብዛዕባ መንፈስ ነፍስ ስጋ ገልጾ ኾሎ ወችማኒ ገሊኡ ብስጋ ይዝኸይት ገሊኡ ብነፍሲ ይዝኸይት ገሊኡ በመንፈስ ይዝኸይት ሳይኪ ናምላክ ኩርዶ ይክል ግደ እምሮ የለን አይኮንኩን ዝብል ዘሎ አይን ማር ቃሉ ይነጽና አይኮንኩን ዝብል ዘሎ ብስጋና አምላክ ትርዶ ይትከልኝ አምላክ በመንፈስ ይኻትርዶ መንፈስ አምላክ ማዓሙ አምላክ የተረፈ ይምርምር ይብሎ አብ እግዚአብሔር ዘሎ ሐሳብ አብ ልባ አምላክ ዘሎ ሐሳብ መንፈስ ቅዱስ ይገልጻልካ ማለት ግን ሐልዝ ዝኾነ ህይወት ክለው ካሉ ናኮም ለቨል ክትከይድ ማለት አብ ጸቅጥ ተጸሚሞም ዝቅጽሉ አመንቲዮም ነሮም ዴሜጥሮስ አውሽቲ ጳውሎስ ኮለ ይሸግሮም ነሮ ስቲል ዘሸግሮም ሰባት ነሮም የም ዴሜጥሮስ ለጳውሎስ ተስይዎ ነሮ በደገ እንደገና አውሽቲኻ ሐዋርያቲና ዝብሉ ግን ሐዋርያት ዘይኮንኻ ነዞም ማህበርታ ገብሮም አሉ ይሸግሮም አሉ ማለት ጳውሎስ አብ ኤፌሶን ምዕራፍ 6 ሓደ ጥቅስ ተዛሪብዎም ነሮ በኩሉ ነገር እንዳተጸመምኩ በመንፈስ እንታይ እንዳገበርኩም እንዳጸለኹም ይሉ ምሂሮም ነሩ ስለዚህ አብ ተሕት ጻቅጢ እንታይ ዝገብሩዮም ተጸሚሞም ዝኸዱ አመንቲዮም ነሮም ንልዕል 40 ዓመት ዋጋ ከፊሎም 40 ዓመት almost ሓደ ጀነሬሽን ሒዞም ሆነት እምነት ማለት ኒቀላያን ብስጋውነትን ብዝሙትን ንጣዖታ ዝተሰወ ብምብላዕ ናይ ቀደም ግብሮም አካይዶም ዘሓደጉ ግን አማከሎም ነሮም actually ኒቆላውስ አብ ግብራራት አለና ምሽ ሐቀ ምዕራፍ 6 መብዛሕቶም ናይ መጽሐፍ ቅዱስ መምሃራን ኮሚየም ዝብሉ ካብቶም ሸውዓተ ዲከንስ ዲያቆናት ተመሪጹነት መንገድ እንዳ ሒዞ እንዳኸደ ኾሎ ግን ዳይቨርት ገይሩ ስሒቱ እግዚአብሔር ሐዋቴ ካብ ስሕተት ይባልሃና ናይ መንፈሳውነት ናይ ምስሓት ታይ ሳዕቤና ኣሎ ትፈልጡ ዲኹም ነፍሲ ኢኻ ተጥፍእ ሓንቲ ነፍሲ ከዓ بزولوني عالم جنزب بزولوني عالم هابتي بزولوني عالم تأكيبو نتا نفسيتي أخجز أيكل قال دي كونا بقال دندحن كريو تفتينا مالتي هذا نيكالا استاجيرو شفت جيرو انتي زبل حساب امتيو اتقدم نقبروز نبرنا بالسجاد ليتنا خنقبر نخلينا يلو خمر جميرو ناب محبر افيسون اتيوز تمرتزي نساتهم كنتاي غيرومو علاليومو عليومو خا منات رومين مهار لنا بهم سي انتي زبلنا رومي بامنت صديقنا بامنت متصدقنا قدم تاينا نغبر نيرنا بسغانا انتينا بأمرنا بأداونا بلبنا بأفنا بخنافرنا بأغارنا نرخصت استفننا سباتنا نيرنا زدحنا املاح اكلاتنا نصدق خنوفيو نخالا يكونن حجي وقا استغفلنا نصدقي نغنبريو ترانسفورم كنكون بيتروس تايدنا له ابقدا بيتروس معراف 4 كينا هريو خلنا اندحر كم تقدم تنورو عين نبرات تكونكم دا هيوت هيكونن يلو قدم نطنقل نمنزر نسرق
ኣብ ገላትያ ዘሎ ብሙሉእ ባህርያት ንገብሮ ነርና ሕጂ ግን ክንቀየር ኣለና ሰብ ቆሮንቶስ ከም ሽግር ነይርዎም ሓደ መሰይተቡ ምዕራፍ 5 ቶም ማሕበር ከይዶም ናብ ምንዝር ርክሰት ረኺሶም እንደገና መጽኦም ንኣምላኽ መስዋዕቲ ይህቦ መስዋዕቲ ይስውኡሉ ንኣምላኽ ማለት እዩ ናይ ቆሮንቶስ ማሕበር ክትሪኦ ከለኻ ብጣዕሚ ዘሰንብድ ኣካይዳይ ማለት እዩ ስጋውነት ዝመልኦ ዝተሓወሶ እዩ ነይሩ ስለዚ እዚ ነገር እዚ ተረኺብልኩም ኣሎ ኢሉ እንታይ ክገብር ከሎ ኢና ክንእዶም ከሎ ክግስጾም ከሎ ኢና ከዓ ንሪኦ እንታይ ገይሮም ዞም ማሕበር እዚኦም ቀዳማይ ፍቕሮም ሓዲጎም ገዲፎሞ እዚ ንጎይታ ዝነበሮም ፍቕሪ ቀዳማይ ፍቕሪ እቲ ዝነድድ ፍቕሪ ንጎይታ ዘቐድም ልቢ ንዑ ዝነበሩ بملو حيلهم بملو لبهم حديقهم قدامي فقرهم قديفهم قداي راح بمتى تقدف مسيلكم منفس تدفيك قداي تسلم كما رافع مشى أسر شعته منفس هاي تدفو يلو منفس كابي وتناز تفقها نقبر سكاهي وتكاه تتواخل لها مالتي سلازم نقول تازل لك فقر نداز حال مزخيت هيوت كهيمانو تاو سرعات يخون مالتي ritual يخون religious يخون مالتي I don't know منفساو جن مفتحيون زبل هذا من باستر منجست بحال تعيفوا له I don't know maybe أبي أرترات فوت أوتكون تمسحف بدعمي أتجرمك أوزله رديت عمقته تود مالتي قال منافس له انتايلو نسبات أبيت عملاق مرؤيات كيروم كريوم زدليلو ستراي كأكل كايلو زيتهم بقى يساتيو هايمانو تاين زقبر منفس الله يلو spirit زيت خيساتيو مالتي زيت تزيب الله ماكينة انت أدخل ترديكم الله قلت أنتم سلازي انت يقبرو تملو سقبلهم كلنا نريو أولوس كصحف لهم كله نقدسان تبق فقر نيرو نسون تاين دا قبرو خيدهم دات فوق خيدهم سلازي نقولتا دس بلا كانتاي أبجيجا من قد الله خيلي نقرأك مس نقرأك سو أيكون نزبل solution كاريك أوكي أبزن دي خازل لها سبي أبزل لها زدك سكامبر قويتا هم يكونه انتاي زقبر أبزل لها مو صبغي لن من قد دخا أكاي دخل لك عيكونه شو انتاي قبر وصع نام انتاي كيت نابزخيت ناب solution يزريك أجمع كاري أحد كان أجمع كان يجيروز أحد قويتا يكونه ناب solution تاي زقبري زمر حكا نب يرأيكات من قدي سلازم تاي قبوري لهم ذكروا مجمرة فقرهم زنبرة ملسوا تنسح تمليسكم نبوتهم مزو نتقدم أي قبر خاون تاي قبور يلو مالتي سلازم تاخ قبرهم كلنا كجسوس كلنا ريون تزيت تنسح كون انت قبرين قنديلكا كزبولة زيتها كبعاتك حدا معلت خبيوت كان تحقوره كأله أنت بزيحيو مالتي تفضلهم دهر حمشته ميتي دهر لدته كريستوس إفسون فريسة صح حمشته ميتي أيدي عقل إلى محبر مالتي سلزي حلو أنت تحقوره خلينا نريو كذبولو خلو إنا نريو سلزي عصب انتايلوهم السعر سعرنا له بهوت نتز السعر ندخو بيلو كاب جنة أملاح هوت كبلع كويه نقول لا أمانيزي قلنا ماني نتز السعر كويت أخن السعر يزدلين أولوس انتايلو أبكلا يكون دس مرaf حمشة أبي بدقة خوين أوش تخوين نانجورة أبدقة خوين نانجورة أب كنقولي نايلو سلزنا أملاح كنحق سنتين قبر على نايلو نتسعر على نايلو سب تسلونكي أبكدا تسلونكي معرف 4 ناملاح كتحقسوا تسعاروا يلو سلازم نماني نقول لا أماني نمان بدحرو نقول لا أماني الكاب أيقونة دوتبل نوتهم أمونات ناملاح بمنتاي بمولو لبومن بمولو حيلومن زنابورلو نتزلوا وكونات تايز جبرو زسعروا هذا زي ما أنا أبتاي بلنا نيروسي
اتسبسي كابت ناي እግዚአብሔር ነገር ቀልጢፎ ሕዞስ ነቲ ሓላፍ ነገር ክሕዞ ይቀሉ ይሉ I don't know ትናትና ተአካላትና ተመንነትና ግራቪቲ ናብትና ዓለማውነት ይስሕበካ አብሮሜ ምዕራፍ 8 ግን በመንፈስ ተተመሊና ግን ካው እንታይ ከም ንገብር ከም ንወጽ ናይ መንፈስ ቅዱስ ኃይል ካብት ዘሎ ናይ ኃጢአት ትምኒት ናይ ድሌትና ናይ ኩሉ ነገርና እንታይ ከም ዝገብረና ከም ዘውጻና ይነግረና ማለት እዩ ኦኬ ስሜርና ኖ ምን ትኽትፍተኑ ንገሊያኻትኩም ዲያብሎስ ናብ ማእሰርት እንታገብሮኩም ኢሉ ከተወኩም ኢሉ ልዕሊ 10 መዓልቲ እንታይ ክትገብሩ እትእሰሩ ኢኹም እንታይ ኩኑ እሙናት ኩኑ ኣብዚ ገሊጾ ዘሎ 10 መዓልቲ ን10 ነገስታት እዩ ዝገልጽ نتين دايس هيكونه كابتا ديمنشن زرعنا كسع 305 بيت كريستيان أب تحت السدات يعني ران نوح عمتات 10 نجستات انتاي جيرو مايم السادي دو مايم لبيت كريستيان سلازن انتاي جبارو تصنعو ومنات كونو أخلي الهوات كبوكمه كسع موت يلوهم قويتا مالتي ناي كرم بيت كريستيان زنبرت تحالفو هيوات كتتصنع كلهن نحنا حليفنا نبلو كتوادادرو كلها يراقبين سلازي سميرنا مالت انتاي مالتي عطان مالتي طعم شتا اذا عطان زي ابال سعودي عربيا بعل اثيوبيا خاطرخبو مجمر انتاي خاطغبرو تختكتو مسحرم كايو بدحرو انتاي خون اتنغري خاوز وص مالتي سميرنا بمكرا تحلف زنبرت محبريا ببزح سدت تحلف زنبرت محبريا سلازن تايلو قويتا خنودهم كلن ريو صباباخان دخنت كان غناخ هابتاميخا صرفي توم ايهيدنا زبلو غناخ محبر شيطان منبر ايهيد زيكو كم زيكون انتاي غبرالو يفلطالو يلو قويتا زغرمكم ነገር ነትዛአመኑ ወንጌል ክሳዕ ድኽነት ተሳዕብዎ ማሕበር እዮም ነይሩ ሕጂ ንሰምዖ ዘለና ወንጌል ቸክ እንገብረለና እንዲ ወደ መዝሙር ክንምህሮም ከለና ምር ዝበለ ትምህርት ኢኻ ትምህሮም مسكال مشكام قليل يكون فتنا خمزه يله كل ነገር قليل كم زخونه ولا حنت خمزه يكون غير كم ممهر يحتت يحدغاي مسكال كشكم زدلي سدت كم زغاطمو ينغرنا ማለት ናምላክ ነብር ዝወሰነ ስደት ከም ዘጋጥሞ ይነግረና ልክ ከም ተሰሎንቄ ማህበር እንታይ ገይሮሞ ነት ወንጌል ሒዞም ክነብሩ ከለው ኢና ንሪዮ ከእዘዙ ከለው ኢና ንሪ አይሁዲና ዝብሉ ግና አይሁድ ዘይኮኑ نمن انتاي كم زغبرو بوليكارب بال سبايز انتاي زبل كسخسي سومو ايهود نقيسار امون ايكونن يلوم كسي سومو قيسار اواجاو صينيرو خسغدل يالو ويلو مالتي سلازن انتاي لوم كسي سوم از سبايز نعاخا امون ايكونن ايسغدل كانيو نعاخا يغزانيو نيوسوس انتاي زغبر زغزا يلوم كسي سوم ود 86 عامت امصو مسبولوم تي روماوي تي جنرال مسرائيو بتعمي سنبيدو 86 من على الناس هلا ارجيت مسرائيو بتعمي سنبيدو كم يغير كان السبع ايزو تقتلوا يلو حدا وساني تزاريبو نغويتا حدومو قد فكا يلو 86 عامت سيبي نغويتا كفو نغير كغبرن ريي يفلطني نتو موت انتاي غبرو امصايو اب انچيتيو انتاي غيرومو اندي دومو سميرنا تختمالا ازمير تباهلات تصوا الساطرات تريفا خاب كل المحبرات بوليكارب مبل 10 تغلتاي انتاي كوينو تسويو فمحبر بخمس صقط يا تخيل نيرا بخمس مكرا يا تخيل نيرا شعوز قبروهم زنبرو نايبقى انسسا شفينو بأراويت يبلعوهم نيرو بحوي از جلايدايتر نبلو نوق نقتلات نز تاريخ نرا اخو كله بتاع بقى يغرمن نيرو ابون ودن نابت مقتل بوتا مسكروس نتم بسا نتم عطو مسكفتو استقال عن اراويت ريوم سبو دحرو شو انتايلو نبو حاتيتو ابو يحمم دي بين على ديلو اجو هذا حنزودي حجر موتينا بدحرو ግን ህይወት አለው ይሉ ሐጻራታ ፔን حايفو اتيو نابت بوتا مالتي بانسسا انتاي كون كله بلع كله ኢና ንሪኦ مالتي نمعالتي نعمت 160 شح امنتي قتلوا بكريستنا
أب عالم ملو 440 معلتي سماعت يكونوا مالتي أب 30 عمت كباب 5 مليون حزب يموت هذا موتيفيشنال سبيكر تايلو تزاريو ناملاخسي يعبيني لصليلو كوميلا مسصلو خيلوس املاخ تشالنج اغاطيمولو بقدمو مالتي املاخ زعبيكا بتشالنج اب عالمنا نفعات مراحتي بزح ነገር سريحهم زخدو اب تشالنج غيزيو داويت كينا نريو خلنا مزمرات ريو بمكرا بسدت بጭንቀት ሳውል نخباب 15 عمتي بمكرا حليفو زمانو እግዚአብሔር አብሲሉ ቦታም ሳቦ ግን ናአምላክ ከነብር ኮለይና እንሪዮ ሶሎሞን አፓላሲ ተወሊዱ ናአምላክ አይፈልጠን ከበላሽ ኮላኻ እንሪዮ ማለት ሀገር ብሶንኩ ክልተክት ምቃል ኮላ ማለት ስለዚህ አብ አምልኮ ቄሳር እትሳት እንደተሳቲፍ ካንተ ያለው መሰላት ቁጠባው ዕድላት ይዋሃበካ ነሩ ዞ ማህበር ዚዮም ታያጋጥሞ ካብ ስሩሖም ክስጎጉ ጀሚሮ ንቄሳር ስለዚህ የምለኹ እንደገና እንታይ ካኽ ገብሮም ጀሚሮም ሰራቅትን ኣብ ገዝኦም መጽኦም ተሰሪቆሞም ሲ ወተሃደራት ናይሮም መጽኦም ዘይረድዎም ዘይሕግዝዎም ብዕላማኹም ተሰሪሑ በብዙሕ መከራዮም ዝሓልፉ ነይሮም በብዙሕ ሽገርዮም ዝሓልፉ ነይሮም ብንዋት ድኻታት እዮም ነይሮም መንፈሳዊ ግን ስትሮንግ እዮም ነይሮም ዘም ማሕበር እዚኦም ንዋት ካብ ዝበካ እግዚአብሔር ዘይትኻ ከይትውሰድ ምጽላይ ሓይሽ كاز ألكسندر the Great تايلو تزاريو بعد يمسي بعد خاخيد الله كم مقابر أداوة ياوس ويلو تزاريو نمتايلو مسحته بعد يمسي بعد خاخيد الله بحلاف نجار إترني تخينة تف بأمنتهم ببهراتهم بنصهنهم بأملاك انتايزون يوم استنادوا محبر يمنيرهم سلازن تايلوهم قويتا أي تفرح قويت أي تفرح قبلك أقوله أي تفرح زبالك أملاك تفولتو تبوي نبزلو يونيفرس أدماس دحزة جالاكسي نبوملو فترة فتفيت كانوا بعلو خطر دوز زيت كل زفترة أملاك يخاتم الله الصو أي تفرح تيلك أي تفرحيو أي تفرحي له لا تسمعكم مكرات أي تكبروا أي تفرحوا يلو وممكن أمناتكم يلوم كسع موت እግዚአብሔር አምላክ አሐሪ ዘብ መከራ خلفك خلو كي تعبيلون لك كم باولوس ጸጋይ አخلك ይሉ ግራጭ ነይርኒ ይሉ ማለት بخومون حزك حنس እግዚአብሔር ንምእዛዝ أنا خدا زقبا أن مكرا سخاتكم أيتساتيوان يوم سخاتكم تخدوا أنا ببينو زخون مكرا الله أملاك بهوتنا زمتو نهوتنا نمسرحي بجاكا بحاتيات ملاك بحاتيات يفتني نغن عبقن الله من قدي فقادين ينتقونك قال لي حدد أخوم إلو زارب نير مكرا متأبيننا شلوك بيه وطاو كيف سألك خطوات سمالتي مكران مسكرنت وانجيل كتزارب كلها مالتي سأز عصب انتايلو سامي دقاقي مزارب له ناي سميرنا أخلي لزيو نزيوم زمو كحلو نيرو إذا حلا فايلو أنا قلن تخبوكم أخليل ناي سماي مويتكم مستنساكم أخليل كبوكم يلو بتزرد قانقا كزاربهم كله يناندس لازم قدامي موت ناي سقا موتي كلاي موت كان يزل على موتي ما تستايلو كزارب كله معرف عسرت نتوم سقا قتلوا زخولو انتهي تكبروا أي تفروا تسقا ترى تقتل نمن فروا قريلو نتي نفسي قتل زخل يبلنا معلش بإرغاموس اوكي نايزيوم نشتي كستان غبرينا ري كانوا بلوينا ابي كم تنبر مالت ابتي ناي سيطان زفان زلو مخانو انت يغبر الله يفلط الله املاك ابتي حتى انز نبرلو بوتا محبرو تكل زدلي اماتيس مراف 10 شنتا يزبلنا محبري ابزكو حزي كسرتا دقيتا سيولتا يغبروانيو اي كحيلوانيو حدا صحافي اب ناي ليدرشيب مصحف تايلو غليصوس املاك كو حجي
نخي حز إيدو حصيرات تكونتن نخي سرح سي إيدو حصيرات تكونت استيل تتمالز نبر أملاح الله يتلوته سبقني دليل نمن يوم قتلوا مو سب محبر بيرغاموس نانتي باس محبر حاخايم بيرغاموس نانتي باس بحد نجر تاجيرومو كسيسومو بحبو نسبات ندامسكره كريستياني غبرو مالو يلوم تسيومو مستسو نريلنا كم زناماچو ما نبلو بخوم عينات يوم ابسيلومو اموني نيرو نغويتا تامينلو دحر محلافو غويتا انت خبر كله كمسكرلو كلينا نريونا تيباس زفان سيطان كم زنبره خريكمي معرخ ندي حدغا تختما بطاوتات تتحيزا خم زنبرت كبابا حموشه طاوتات نيرو ماب تختما سيطان بحيل زنغسلو بحيل زغزالون بوتا ينيرو تبوتا انت املاح يملكو نيرو مجمريا زيوس تبال املاح كله ابتعدز نبره ابيرغاموس معالتاو خيدو انت يغبر ابزي مسواتي سو نزيوس تبال املاح ناي غريكان 24/7 يتمسواتي سبات الناتا قايرون تاي غبرو مسواتي يقربون يروم نزيوس دبال املاح مالت كالاي زملخو زنبرو اتينا زبال ناي طبب املاح يلوم زامنو يسوع كريستوس نعنا انتاي ناي طببنا مدحنا فلطتنا قدسنا ناي املاح بود بكريستوس ادحينو منفسو فسيسلوم قبعاتو هيبومسي اكندن منفس املاح انداسومعو خيكدو أمنتي نبتي ناي أتينا بوتا خيدوم تبابي حتو ويزدم يحتو ريكانكم الشجر نيرو اتصال سي أملاح ديانيسيوس يبال زغاب بمتاي زملاح وين الساتيخة تسكرمو مستنابت بيت مقدس زلو أمنازر مسأن زموت تزم تفتصم مالتي باولوس تايلنا لو قد اغارو دوس مرافيتشه زعبانا يزموت زحلف غزي تزاري بولو نيري كبدن بلع بالعخا نسغان دابول يوم زارو نيرو مش حكي بواغا تعديكم يقوم يلوم سلاز اكلاتكم تاي تكبروا مس امن زراي تتحزوا يلو واغا تغفيلكم زو محبر زيوم تايم زغبو سات يوم حديروم سخيروم منزيروم እንደገና ሀና ቸርች ይመጡ كم عينت لمد نيرو اكشوالي غويتا خزارب كله تايلو اب 10 شوعه 4 5 اتاسبيتي قيح جمجا قيح وصون كداونت تونزيفا بورقن كبور امامن عناقن تسليما نبرت رخصات منزرنا زمله زفنفن صوا ورقي اب ايدا حيزا نبرت يوحنس ريو كاب بحر وصي ز اراويت زي ابتل اراويت كا حنت سبيتي ري يوحنس شمونت قرن نيرو تا اراويت نتوم نغستات يزوكل نيرو شو نتوم بدحرو زموتو كاب ግብጽ ጀሚሩ ክሳ ሮም ክሳ አንቲ ክራይስት ዝኸይድ አይነት ነገር ማለት እዩ አብ ግንባራ ከአሚስጥር ተዓባይ ባቢሎን አደ አመናዝርን አደ ረክሰትን ምድርን ዝብል ጽሑፍ ሪአይሉ ወረቨሪ ጎሽዑ አብ ኩሉ ቦታታት ናይ መመንዘር ቦታ ነይሩ አቴንስ ትኸይድ አሎ ቤተ መቅደስ ናይ መንዝር አንጾኪያ ትኸይድ አሎ አብ ኩሉ ቦታታት አሎ That's why goita antai zgobro zollo zariyo zollo maleti Az እግዚአብሔር ካከም ዝይወት ክን ወጻለና ለይደለና እስክሊፐስ ድባል አምላኽ የምልኩ ነይሮ እዚ ንሪዮ ዘለና ምልክት ሳይን ንሪዮ ለና ምሽ ሓቀይ አምንታይና ንገቡ ንረኽቦ አፋርማሲ ምሽ ሓቀይ ካዊ ተወሲዱ እንታይ ሎም እዮም ዝኣምኑ እዚ እስክሊፐስ ድባል እዚ ሰብኣይ እዚ ተመን ይሕዝ ዘሎ ሰባት ካብ ብዘሎ ዓለም ናብ ምንታይ ይመፁ ናብ ጴርጋሞስ ይመፁ ኣብትናቱ መቅደስ ደቂሶም ይሓድሩሞ ብሕልሚ ብራእይ ብለይቲ እንታይ ገብረና ኢሎም ያምኑ ይፍውሰና ኢሎም ያምኑ ምስተንከፈና ክንውፍወስ ኢና ኢሎም ያምኑ በኢየሱስ ክርስቶስ ድሒኖም መርገሞም ሕማሞም ሞቶም ኩሉ ወሲዱ ህይወትን በረከትን ዘሃቦም ጎይታ ሓዲጎም ናከም ዝቦታ ይኸዱ ክጥንቁሉ ማለት እዩ ካብዚ ህልቅ ይወሲዶ ተሓሳብ ኣብ ዮሐንስ ምዕራፍ 5 ኸይና ንሪኢና እቲ መልአኽ ምስ መጸ ዝበልዎ ነዚዩ አይሁዳውያን ብመን ተጸልዮም ነይሮም ብናይ ግሪካውያን ፍልስፍና ተጸልዮም ነይሮም አሌክሳንደር ምስ መጸታ መንግስት ምስ ተመቐለት ሰሉስድ ዝበሃል ሰብኣይ ንእስራኤል ነዊሕ ዓመታት ይገዝእዎ
ናይ ግሪካያን ኣምልኾ ነቲ ህዝቢ እንታይ ገይሩሉ እዩ ኣለማሚድዎ እዩ እቲ ህዝቢ ነቲ እምነት ክኽተሎ ጀሚሩ ነይሩ እዩ that's why ጎይታ እንታይ ገይሩ እስክሊፐስ ኣይኮነን ዝፍውስ ኣነ ወዲ ኣምላኽ እየ ዝፍውስ ኢልዎ ስለዚ ዘለካ እንታይ ግበር ኣልዒልካ ተንስእ ኪድ ኢልዎ ነቲ ብድሕሪት ዘለዎ መንፈስ እዩ ዝሃርም ነይሩ ጎይታ እሱ ይኮነን ፈዋሲ እስክሊፐስ ፈዋሲ ይኮነ ኣነ ወዲ ኣምላኽ እየ ፈዋሲ ስለዚ ዓራትካ እንታይ ግበር ኣልዒልካ ኪድ ኢልዎ ትስእሊ ስቲል ኣለውቲ ቦታ ማለት እዩ ሓምሻይ ዘምልኽዎ ቄሳር እዩ ቄሳር ኣብ ዓመት ሓደ ግዜ ይምለኽ እቲ ሰብ እንታይ ይገብር ተኣኪቡ መስዋዕት እንዳሰወአ ኣብቲ ቤተ መቅደስ መፅዩ ቄሳሪኻ ጎይታ ቄሳሪኻ ንጉስ እንዳበለ ክእውጅ ይጅምር ቶም ኣመንታ ከምዚ ዓይነት ኣምልኾ እዮም ዝሓብሩ ነይሮም ዝሳተፉ ነይሮም ትሪኦ ኣለኹም ኣቀማምጣ ናይ ጴርጋሞስ ቤተ መቅደስ ቄሳር ኣርጢመስ ታቦት ዚዩስ ዲያኒሶስ ኣብ ታሕቲ እንታይ ዝብል ኣሎ ኣብቲ ከተማ እንቋዕ ናብታ ዙፋን ሰይጣን ዝኾነት ጴርጋሞስ እንቋዕ ድሓን መጻኹም ዝብል ታፔላ ኣሎ ቅድሚ ምእታውካ ናብቲ ከተማ that's why ኣብ ዙፋን ሰይጣን ዙፋን ኣብ ዝገበረሉ ቦታ ኣውላኽ ናይ ጎይታ ማሕበር ማንም ከም ዘይሒላ ጎይታ ተዛሪቡሎ ማለት እዩ ስለዚ እንታይ ክብሎም ከሎ ተመለሱ ንምንታይ ተመለሱ ኢልዎም ናይ ኒቀላውያንን ናይ በልዓም ምኽሪ ዝሓዙ ከኣትዮሞም ነይሮም ናብቲ ማሕበር ትምህርቲ በልዓምን ኒቀላውያንን ከና ክንሪኦ ከለና በልዓም ነቲ ህዝቢ ዝውሕጥ እዩ ኣብ ዝህልቅ እንታይ ኢና ንርኢ ካብ 22 ክሳብ 24 ነዚ ህዝቢ እንታይ እዩ ክትረጉሞ ይትክእልኒ ኢኻ ምሩቕ እዩ ፈፂምካ ይትሕሰቦ ኢልዎ ንባላቕ ሓደ ነገር ግን ግበር ኣብ ራእይ ዮሃንስ ኢኻ ትረኽቦ እቲ ሓሳብ ኣይርዳእካን እዩ ንዑ እንዳንበብከ እተን እንታይ ንርክሰት ክስሕባ ዝኽእላ ደቂ ኣንስትዮ ተመሪፀን ማለት እዩ ነቲ ህዝቢ ናብ ምንታይ ወሲዶኖ ናብ ምንዝር ብቐዳይ ይዛረብ ነይረ ዝሙት ከባቢ 99% መንፈሳዊ just ናይ ፕሌዥር መንፈሳዊ ሰብ ዘለዎ እዩ ዝበካ that's why ምስ መንዘሩቶም እስራኤላውያን ናብ ምንታይ ወሲዶኖም ናብ ኣማልኽቶም ክንደይ ህዝቢ ሞይቱ 23-24 ሽሕ ብሓደ መዓልቲ ናይ በልዓም ምኽርሱ እዩ ናብ ጴርጋሞስ ኣትዩ ነይሩ ኒቀላውያስ ነቲ ህዝቢ እንታይ ግበሮ ብለካ ግዝኣዮ ኣብ ስጋ ክትሓዝ ብሓላፍ ክትሓዝ ናይ ርክሰት ምኽሪ እዩ ናይ ክልቲኦም ሓሳብ ኣምልኾ ጣዖት ንረብሓ ገንዘብ ዝነብር በልዓም እንታይ ነይሩ ገንዘብ እንዲደልዩ ምሽ ክሳዕ ጴጥሮስ ጽሉል ነቢ ኢልዎ ኣሎ ኣድጊ ተዛሪባቶ ማለት ኣድጊ እንዳተዛረበቶ ሲያርማ ገንዘብ ሸፊንዎ ነይሩ ማለት እዩ ስለዚ እንታይ ኢልዎ ሪፐንት ተነስሑ ተመለሱ ናይ በልዓም ናይ ኒቀላውያን ትምህርቲ ኣብ ማእከልኩም ኣትዩ ኣሎ ንዑ ትስዕቦ ዘለኹም ከዓ እንታይ ግበሩ ተመለሱ ተነስሑ ንሓጢኣትን ዝተሓዋወሰ ህይወትን ብዝፈርድ ቃለይ ክመጽእ ኢሉ ስለዚ ዓስብ እንታይ ኢልዎም ነቲ መንፈሳዊ ማና በኣምላኽ ቅቡል ዝኾነ ህይወት ሒዞም ክኸዱ እንደገና በኣምላኽ ዝኸበረ ህይወት ኣምላኽ ንኽቡር ነገር ይፀዊዕና ንኽቡር ነገር ተፀዊዕካ ኣብ ሕሱር ነገር ክትርከብ ትኽእል ኢኻ ሳምሶም ከና ክንሪኦ ከለና ሲምሶም ስምዒቱ ዘይቆፃፀር ምስ ሰባት ዘይማኽር ንስጋዊ ረብሓ ዋጋ ዝኸፍል ቦትኡ ዘየለሊ ሰብ እዩ ነይሩ ኢቱልኮስቲም ዓይኑ ዋጋ ክፊልዎ ማለት ዝነበሮ ሓይሊ ዜሮ ኮይኑ ማለት እዩ ሃገር ክምርሕ ንሃገር ሓራ ከውፅእ ዝተፀውዐ ሰብ ኣብ ካልእ ነገር ክትርከብ ጀሚራ ህይወቱ ማለት እዩ ቲያትራ ኦኬ ክንዶም ኮለና እንታይ በአገልግሎት ዝግለጽ ፍቅሪ ዘገልግሉ እዮም ነይሮም ኣብ ሮሜ እንታይ ኢልና ኣሎ ብመንፈስ ተቃልጸሉ ንእግዚአብሔር እንታይ ግበሩ አገልግሉ ኣብ ስደት ዋጋ ብምኽፋል እትግለጽ እምነት ከምኡ ነይሮም ዞም ማሕበር እዚኦም ማሕበር ቲያትራ እናወስኸ ዝኸይድ ቅንዓት አገልግሎት ብኸምኡ ኒዶ ዝውስኽ أربعة أجلجلت له يزارب نتوم رابعة أجلجلت انتهي له يزجلتهم حدث صحفي لو ما عمل ترخيب كام الله زمت عمل ترخيب كام قال سبات كوينهم صلح يوسف زوس سقوم عليه
ስለዚህ በመንፈስ እንዳተቃጸልና እንዳወሰኽና አንከይድ ይደሌና ተግሳጽ ከይና ሀሪዮ ኮለና ነዛ ማህበር እዚያ መን ያመስሪዳታ ሊዳ ያመስሪዳታ አብዱራራት ምዕራፍ 16 ጳውሎስ ወንጌል ምስ ነገራ እግዚአብሔር አምላክ ለሊዳ ልባ ከፊትላ ምስከፈተላ ናብ ቲያትራ ኸይዳ አነታ ማህበር እንታይ ጌራታ መስሪታታ ካብ ሊዳ ናብ ኢዛቤል ሽፍት ገይሩት ቦታ ስለዚህ እንታይሉ ነቢቴ እንዳበለት ነሐሶት ነቢቴ እንዳበለት ነቢያት ካንታይ ትገብራላ ይሉ ተቀባአላ አኔ ኮንኩን ጸውዒ ያይሉን ናገልገልት በምህዳን ዓሚቕ ሚስጥር ትምህርን ተስሕትን ከም ዝነበረት ቃል አምላክ ነገረና ሁሉ ዘመንና ከነተግብሮ ዝግባአና ክንፈልጥ ይደሌና ደቂሳ ኮርታ ያምኒሮም አብዜና መዋል 12:32 ዘመኖም ዘላሊ ዝመጽ ዓመታይ ከም ዝኸውን ድሕረልታ ዓመታይ ከም ዝኸውን አምላክ ዘመንና ከነላሊ ይደሌና እዋናውን ፍቃድ አምላክና አሰራርሓ ፍለጥና ልልን ብድሕሪ ኩነታት ንዘሎ መንፈሳዊ ለውጥታት ምስ አምላክ ሕብረት እንዳገበርና ማለት ብምልአት ቃል አምላክ እንታይ ንግበር ተመሊና እንመላለስ ጸገም ዝኾን እንታይ መስይልኩም ሰብ ብክልተ ነገር እዩ ዝግለጽ አምላክ ንኹላትና ከረዳእና ኢሉ ቃሉ ይብልና ኣሎ ኩላትና ከነንብቦ እንታይና ንብሎ እሱ ጀነራል ስፔሲፊክ ናይ እግዚአብሔር ንኹላትና ምግላጽ ንብሎ ስፔሲፊክ ግን ንስኻ ኻ ባዕልኻ እንዳጸለኻ ናብ አምላክ እንዳቀረብካ እቲ ክትኮኖ ዝግባእካ እንታይ ዝገብረካ ንዓኻ ዝነግረካ ማለት እዩ ሓደ ሰብ ንሶሙን ሓንሳ ቃል ዘንብብ ምስ ሓደ ንመዓልቲ 4 ሰዓት ዘንብብ ፊት ክገብር አይክእል ናብ ሓደ ለቨል ክመጹ ይክእሉን እንታይም ዞም ተጻወት ኸይና ክንሪኦም ኮለና ክጻወቱ ከለዉ ሓያላት ነይሮም ጥሮታ ምስ ወጹ ይገጅፉ ምሽ ኩሉ ገድፎ ማለት አምጪና ከም ተቀደም ዝጻወቱ ዕድል ተሂብናዮም ፊት ክገብሩ ይክእሉን እዮም ስለዚ ቃሉ ክንምላእ ይደሌና ይጎይታ እንታይ ንምግባር ነገራት ክንርኢ ንዝመጽ እግዚአብሔር አምላክ ህይወትና ክብሎ ዝደሊ ነገራት ከነስተውዕል ይደሌና ብጥማምን ተመክሮን ክእለት እንታይ ግበር ተመራህ መንፈሳዊ ውበትን ብምልላይ መንፈስ ብትንቢት መንፈስ እንታይ ግበር ተመራህ ይብለና ስለዚ ካብ ምንዝርና አኽት ንሳሕ እንታይ ጌረያ ዕድል ሂበያ ግናይ አይደለየትን ዘገርም ካ ናይ ጀዘቤል ታ አቡሊ ኪዳን ዘላይ ኮነትን ዚያ ናአካብ ሰቤቱ አብ ቀዳይ ነገስ ምዕራፍ 16 ጀሚራ አብ ካላይ ነገስ ምዕራፍ 8 ይሁ ዝቀተላ 36 ዓመት ነቲ ህዝቢ ከባቢ 7 ሚሊዮን ህዝቢያ አትዒታ ሒዛቱ ንባል ዘገልግሉ ከባቢ 850 አብ ገዛ መግብ ዝምገቡ ነይሮም ማለት እዚ አካልያ ጎይታ ነጊሮዋ ግን እንታ ክትገብር ኮላያ አይምለስ ነው ክትብል ኮላ አምላክ በመንፈሱ ነገርና ሁሉ ተዘይ ተመሊስና ጽቡቅ አይመጽኒ እንታይ ዝገብር መጀመሪያ ይዛረበካ በመንፈስ ታቢ ትናይ መስማዕ ኃይልካ እንዳቀነሰ መጽ ዳርሐቀ ኸይድ ማለት እዩ ተሳርዴስ ማሕበርኮም ጋጢሙዋ ነይሩ አብኢድ ህያው አምላክ ሙዳቅ ዘሰክሕ ኢሉ ወለ ብራይና ሓድሽ ኪዳን ማለት ፍርድ ጎይታን ሕማምን ስለዘይ ተነስሐት ንዓን ነቶም ምስ አዘገልግሉ እንታይ ከም ዝገብር ከም ዝቀጽዕ ጎይታ ኩለን ማሕበራት ልብን ኩሊትን ከም ዝምርምር ክፈልጥ ኣለዎን ዕብራውያን ምዕራፍ 4 እንታይ ዝብለና ኩላትና ኣብ ቅድመ አምላክ ጋህ ዝበልና ኢና ማንም ሰብ ሕቡ የለን ዮሴፍ እዚ ኮንሰፕት ዝሒዙ ነይሩ እግዚአብሔር እንታይ ገብረንሎ ይረየንሎ ኢሉ ማለት እዩ ነፍስ ወከፍካ ከም ግብሩ እንታይ ክገብረ ኢሉ كوبيلو تقص 23 نتوم محبر نتوم مس عزموخا خاب تجبر أنت زي تنسحو تخجبريلو قطع كساز مت نتزلكم تاي جبرو أتصنعكم حازيلوهم إفيسون نعمل خزلهم فقر حد يقوم نيرو زوم محبر نعمل فقر نيرو إفيسون يقصوص نيرو زوم محبر زيهم ما يقصوص نيرو كابتحدا نبتحدا كتمالا لا تبوي هذا قال أنت يلو قليتو ماكس لودو كازبال دنجات أكاب كاتوليك تماهيرة صلوت كابينتكوستال صقا كبابتيست تماهيرة نحنتي زين فلتا تشرش بدك نريا خلنا جاج كاب نجبر قال نجار أنا تاخد تماهري is the best مالت سلازنا أملاخ يفكرك أنت هالكيوم نتصوري نسوز فوتن تاخد جبر عليك تفوتوا لك نسوز عليها ጸልእ አለካ
ስለዚህ ዓስብ እንታይ እዩ ኣብቲ ናይ ሸሕ ዓመት ከም ዝነግስ ምሶም ሳርዴስ ቅልጥፍ ኢለ ክረአች ተግሳጽ ከም ስምካ እንታይ ይኩን ህያው ኩን ህያው ኢና እንዳበሉ ግን እንታይ እዮም ሙታን እዮም ግና ኸ ሙት ኢኻ ብሎም ኣሎ እቲ ዘገርም ነገር ናይዞም ማሕበር እዚኦም ህያው ኢና ኢሎም እንዳሓሰቡስ ናይ እግዚአብሔር መንፈስ ገዲፍዎም ኩሉ ነገር አክቲቪቲ ሳብ ቤተ ክርስቲያን ግበሪ ግን የለን ሳምሶን እንታይ ገይሩ ሲምሶን እንታይ ኮይኑ ጸጉር ምስተቆረጸስ እንታይ መሲልዎ ከም ቀደሙ ዘሎ መሲልዎ ማለት እዩ ንግብርኻ ምሉእ ኮይና ኣይረኸብኮን ንሓደ ነገር ጀሚሮም እንታይ ገበሩን አይወዱን ሓደ ጊዜ አሌክሳንደር ክልተ ቤተ መቅደስ ጀሚሩ ነይሩ ብታዓዲ ጀሚሩ ሳይወዶን ብዝርዶም ይዛረቦም ዘሎ ጀሚርኩም ግን ካንታይ ገበርኩምን አይወዳኹምን ስለዚህ እንታይ ይኹኑ ንቁሑ መንፈሳዊ ሞት ክሞት ኢሎም ዘሎ ኣብ ማእከልኩም እንታይ ግበርዎም ኣበርትዕዎም ከም ሰራቅ እንታይ ገብረካ ክመፀካ እዛ ከም ሰራቂ ነታ ከተማ ቂሮስ ክሕዛ ከሎ ብለይቲ ሒዝዋ ደቂሶም ከሎ ስለዚህ ብዝርዶም ቋንቋ እንታይ ዝገብሮም ዘሎ ዝዛረቦም ዘሎ ስለዚህ እንታይ ብሎም ኣሎ ዘክር ሓልዎ ተመለስና ቦታኻ ተነሳሕ ጎይታ ደስ ብለካ እሱ ምስ ነገረካ ናብ ምንታይ ካ ትመለስ ይደለካ ናብ ቦታኻ ስለዚህ መብዛሕትኦም ኣብታ ማሕበር እንታይ ገብሩ ነይሮም ብርክሰት ይመላለሱ ነይሮም ብሓጢያት ይመላለሱ ነይሮም ክዳን ንምንታይ ዝነግረና መጽሓፍ ቅዱስ ንጽድቂ ክዳውንቶም እንታይ ኮይኑ ነይሩ ተበላሽ ነይሩ ረኺሶም ነይሮም ስለዚህ እንታይ ኢሉዎም በባህሪኦም ውሑዳት ሰባት በቅዱስነኦም ከምታ አምላኽ ዝደልዮ ግን ዝተወሰኑ ሰባት ክነብሩ ጀሚሮም በካይዶም ምስክርነቶም እንታይ ዝገበሩዮም ቶም ውሑዳት ሰባት ዝሓለዉ እዮም ነይሮም ኣብ ሳርዴስ ክዳውንቶም ዘይጸየቁ ግን እንታይ ኣለውኻ ሒደት ዘሎ ማሕበር ክባላሾ ከሎ ንሳቶም እንታይ ነይሮም ውሑዳት ኮይኖም ሒደት ኮይኖም ንኣምላኽ ሕጉሶሞ ማለት እዩ ስለዚህ ኦኬ ማሕበር ፊላደልፊያ እዛ ማሕበር እዚኣ ከምዚ ተስኮነልና ህይወትና ጽቡቕ ርእይዋ ጎይታስ ወላ ሓንቲ ነገር ዘይረኸበላ ፈቲሹ ማለት እዩ ጎይታ ገለ ዘይረኸበላ ማሕበር ብኩሉ ነገር ዘዕገበቶ ዝሐጎሰቶ እቲ ዘገርም ነገር ንቃሉ ትፈልጥ ነይራ ትነብሮ ኸ ነይራ ኣብ ዮሐንስ ምዕራፍ 15 ይዝብለና እዚ ህዝብ እዚ ብልቡ የኽብረኒ ልቡ ብኸናፍሩ የኽብረኒ ልቡ ግን ካባይ እንታይ ኮይኑ ርሒቕ ኢሉ ማለት እዩ ቃል ምፍላጥ ኣይኮነን ተቐንዲ እዝራ እንታይ ገይሩ ንቃል ኣምላኽ ክፈልጦ ኦኬ ክነብሮ ብድሕሮ እንታይ ይገብር ክሰብኽ ርእሱ ሓልዩ ጳውሎስ ንጢሞቴዎስ ነዚ ርእስኻ ወፊልዎ ትፈልጦ ዲኹም the best theologian ካቶሊክ ከም ዝኾኑ ትማር ኢልካ ኸይድካ ገላቢጦም ምህርኻ መጽሓፍ ቅዱስ ግን ምሂርካ ኣብ ኣፍ ደገ ወፂኻ ሽጋራ ውልዕ ማለት ሓደ ህንዳዊ ብቐዳይ ይርአ ነይሩ ሓድሽ ኪዳን ይሽምድደልካ ይብሎ ነቲ ጥቕሲ ብምሉእ ካብ ማቴዎስ ክሳዕ ረቨሌሽን በቃ ማቴዎስ ምዕራፍ ሓደ ግን ህይወት የብሉ ኣይደሓንን ስለዚህ ንቃሉ ትፈልጥን እትነብሮን ማሕበር እያ ነይራ መንጣሊ ኣብ ዘለዎ ዓዲ ንቃሉ እንታይ ገይራ ሓልያ ክሕደት ኣብ ዝበዛሕሉ ስደት የጋጥሞም ነይሩ ቶም ኣመንቲ ንሳቶም ግን ንጎይታ እንታይ ገይሮም ንስም ጎይታ ኣጽኒዖም ክሕልው ከሉ ማሕበር ሰይጣን ኣብ ዘለዎ ከተማ ማሕበር ክርስቶስ ኮይኖም ተገሊጾም ሓደ እኳ ክዓጽዎ ዘይክእል ደገ ክበካ ኢልዎም ሹ ኣይዳ ናብቲ ቤተ መቅደስ ከገልግሉ ኢሎም ስከዱስ ማዕጾ ክዓጽውሎም ጀሚሮም ኣነ ግን ማንም ዘይዓጽዎ ሕልቅነት ስልጣናት ጎይትነት ማንም ክዓጽዎ ዘይክእል ኣነ እንታይ ክገብረካ ኢሉ ክበካ ኢሉ ማለት እዩ ስለዚህ ዓስቢ ክብክቦም ከሎ ኣብ ናይ ካብቲ መከራ ዘመን ምሕላው ከም እንታይ ከም ዝገብሮም ከም ዝባልሆም ኣብቲ ናይ ትሪቢሌሽን ንብሎ ናይ መወዳእታ ዘመንን ሽዑን ከም ዝሕልዎም ኣብ ውሽጢ መከራ ምሕላው መከራ ከሎ ጎይታ እንታይ ይገብር ይሕሉ ኣብቲ ናይ 7 ዓመት ይዛረብ ቀልጢፈ ሓንደበት ክመጽእ ኢሉ ስለዚህ ኣጽኒዕካ እንታይ ግበሮ ሕዞ ኣብ ሰማይ ዘይናቃነቕ ቤት ተዳሊልካሉ ኢሉ እንታይ ክገብሮም ከሎ ክምህሮም ከሎ ኢና ንሪኦ ዘይተናደት ማሕበር እዚኣ ክውድእ ሎዶቅያ ወላ ሓንቲ ዘይረኸበላ ብሽም ኢየሱስ ካብዚ ይባልሃና ኣትሊስት መጺካስ ገለ ነገር ከማን ክህልወካሉ ኣይመስለኩም ከም ፊላደልፊያ ኮነልካ ህይወትካ ጽቡቕ እዩ መጺ ክስእነልካ ከሎ ግን ይሕዝነካ እዩ ሲኢኑሎም ወላ ሓንቲ ስለዚ ክግስጾም ከሎ እንታይ ኢና ንርኢ ልብጥ ዝበለ ህይወት ነይርዎም
اكشوال انتي تلبت زباله ابتعدهم لبت زباله ما يمص نيرو فلطو يم تماي كومي هيوتكم لبت زباله وي وعي ايكونكا وي زحل ايكونكا استتعال لمننت كانيرو مويتهم كلوس حبتاماتينا خايب شيطان سمتاللي تاليلوهم يبلهم من كل حنت بادو كم زلوهم غير اخر يوم جميل فوس عين انت يغبرون يروم يفريون يروم توم كتما سلاز انتايلو كاباي مصي خان تاي غبر غزا كاباي عدك قنا امون انتاي غبر تنسح اكشوالي تن محبرات نبب زلو زمنو زوكل عينير زحج زلا بيتكسيانا بعلم لو دوقيا تبال اتا مجمرا سد زغاط ماز نبره بعل افيسون مالتي ببعمت خفيلوم يم نابقال اخيكيت كستاي كيبليلي دمصاي سميع كان تاي غبر كفتلي يمص الله يخحكو حلو لب كان تاي غبرلي كفتلي انفايت غبر كولو ينام ديو سلاذ كابز كله نمهارو نابزي اخن كيت ناي حاسو تمرتي بفلطات قالون بمللايم بحق دو نبل داي لكم عنتوي تزركس كركسي تزقدس قدسي قالوا نحس انت دولار سب فيك سرح متجمرسي تاغيروم توم كامباني ناي بانكتات نتا اوريجينال يوم زمهرو كندي فيك يلونكم هرو نتا اوريجينال يتحزوم شعو سلغ مص كله بيدوم كلا يلاليوا مالتي قاليو كاب املاح زيدليو ነገር አብ ህይወትና ከመጽ ታገብረና ዝኽል ከአሌና ዝኽል ማለት እዩ منزرن زموتن هيوت كان ركب كان بقدسنا انتي غبر تملالس املو طاوت قدم غويتا سرع هيوت يحلونا نعو نمبر نعو هيوتنا نهبو قداماي فقر ز حدغه لبز بله هيوت نغويتان نقالون زلنا قنات انتي غبر يندد يملس نبطو نصلي سكنيش تيدر ردعنا نبلوينا نغزيابير بكل ነገር ጸጎ خبزحنا حيل خبنا كدغفنا كنسمع نصنيحنا ينا زن محبرات كم ناي فيلادلفيا هيوت كونا بهيوتي نبل غويتا مصي مسفتشنا مسراعينا تشك مسغبرلنا زحغوسل هيوت ردعنا نبلو حواتي كاب كفو كرحق كفو كيغبر دغفن اي بخلاتكم انا بحيلكم من بمنفس سيلنا نا اغزيابير منفس يزفليك اب هيوتك خورد كل اغزيابير حيلو خورد كل اب هيوتك نا اغزيابير منفس املاح زدلي هيوتك تنبر يغبرك قالو كرداك قالو هغلصلك يغبرك نا اغزيابير منفس كايردان نبلو منفس كايدغفن نبلو زصمنتلو يمصا كاب كبد رباتات ما هيوتك وحز يبلنا سارديس كومي اخوينا ولا حنت ነገር የለን ግን سوري تاناي موداتا محبر ألني لاتو مولي لاتو أيتلينني خانو غويتا لاتو لودوكيا أنا جني دليك كالو خبولو بمنفس دقاتات منجست أملاك ناتاتو ميامو بتصاني ميبلنا أبتنا وشت سبي كتحيلني كبرت بستفعل عليه نجر كوشت أي استوسد زبل نجرات لو ما عندك من لسه اللي يرد عنه نقوله أبتنا وشت سب حيل مبرتعك خون منفس عيدت فويلنا له منفس عوشتنا خنا دد እግዚአብሔር كردان نا እግዚአብሔር منفس إيد كان دللنا نا እግዚአብሔር منفس دقفنا